قطابية بولو دوزنه زانستی دمی و همیو باش بید پشکاسیه جبند ایکه خستین گیران. خستیو گیران پیوانا برا توویا ادبرا که دیار کری یا توینری دا یان ادگیرای دا. خستی رامانا هنده داد که ماده یا تیرت ناف گیرای خدا گل قطابیا. خستی یعنی تیراتی. جب مدو پیورت هنیان بمولاری یان بمولاری. یان یا ناف توینری دا و بمولاری تیت یان گیرای دا و بمولاریتی تیت. تی بینیه که گرنگ بجیتیو ایکی گیرای رون رامان هنده داد که برا تووا یا که مد ناف توینری دا. و گیرای خست برا تووا یا زورت ناف توینری دا. مرج نینه گیرا تیری خست بید. چونکو چید بید برا تووا زور بید یه خست بید لینه تیر بیتن نشتو نبیتن. وکی بسیار 2016 هاتی گلی قطابیات بجید 2016 خلو اکید بجید او گیرای براکو زور تو هاتی داید چه تو وکی دیتر بحالینید ایکش وانایا نه تیر رون نه تیر خست طبعا نه تیر و خسته چونکو دسپی که وقتت بجید او گیرای براکو زور تو هاتی دا معنای خسته چه تو وکی دی بحالینید معنای نه تیره فیدا نه تیر و خست جواب و جیمه دوره کنه بود دیار کرنا خستیان گیران او جی مولاریتی و مولاریتی دهینه یا ایکی مولاریتی پناساید بجید هجمارا مولن تووای نتلی ترکا گیروای دو به ام کابیتال تهید نهیما کرن و یکوی جی مول سر لتریه و ایدن مولاری اگر مولو لتر دونتا یاسای مولاری هجمارا مولن تووای سر لتری گیروای سر قباره گیروای بلتری یان پریکه کدی مولاری هم چه بینه داری به حالته که تو دویا صاحب کارینی اگر بارسته مولی دا بیتتا دبیشی مولاری یکسانه گرام تووا سر لیتره گیراوا لگدانی بارستا مولی تووای یان پریکان سه گوشه همشین مولاری بینه داری مول دا بشی لتری یان لتری بینه داری مول دا بشی مولاری یان مولی بینه داری مولاری لگدانی لتری و چند تی بینیه که دیگرن گوهاری ننگلی قطابیا پیدویه تو بزانین اوان گوهاری نا بکی دمه شکار کرنا ده پیدوی بی او جی گوهاری نا گرامی بو مولیه یان مول بو گرامیه اگر گرام بو مولی بید ده گرام لگدان یک مول کن سر بارستا مولی برو واجی اگر مول بو گرامی بید ده مولی لگدانی بارستا مولی تو آوی کن سر یک مول یان گورینا گرام بو کیلوگرامی یان کیلوگرام بو گرامی طبعا گرام بو کیلوگرامی ده دو بشی هزاره کی کیلوگرام یعنی مازن بو بچیک اوه ده لگدانی هزاره بید بارستا مولی بو هر آویتا که دمه توتینیه داریم ده کمپ کرنا بارستین گردیلن اوان تخماکی او جیکوه گرام سر مولیه بارستا مولی لگدانی قباره گیرای لتری لگدانی مولاری اوه دبوتا بارستا تواوی در کوید بگرامی و ایدن گرام هر تواوی که تو دبریکو و یاسای نیداری اف یاسای مولاری لگدانی لتر یه قباره لگدانی بارستا مولی دبوتا بارستا در کویدن دمه تدویت مولی بینیه داری طبعا بارستا دوبشی بارستا مولی چند جورم بسیار سر مولاریتی گری قطابیا جوری ای که اگر طریقه مباشر بید چند طریقه مباشر اگر مول و لتر ید گیراوی دابن اگر بسیار دا مول و قباره گیر لتر دابیتن مولاری دا خاص که بید و کیوه بسیاره مولاریتی و گیراوی 1.54 مول لشین اسیال که قباروی 3.5 لتر بید چنده اما ده بجی مولاری مول سر لتری مولاری یکسانه مول دویتا 1.54 مول دو بشی 3.5 لتر دیده که 0.440 مولاریه طریقه دویه یا ریکا دویم بیشت اگر بسیاری دا تووا بگرامی دا بیت و مولاری دا خاص کرد طبعا وری بارستا مولی جی دیده ده مثلا شکر بارستاوی یا دای 5 گرام یا شکره آوی داد حلیتن جبود دست اینانا 1 لیتر گرای مولاری و اوی گرای چنده بوزانین بارستا مولیا دایده و ایدن الویره امچین بریکا کرد مولاری یکسانه گرام سر لتر لگدانی بارستا مولی بکن و ایدن
بارسته یا دایتت سوال دو هر واسه لتر یا دایتت سوال دو هر واسه بارسته مولی جیا دای اما دی دابش که دی بوده انجام ده که آ پوینت آ صدو 46 مولاری یا تو شی مولی بینه داری وش مولی شنی تو مولاری ولی دبنا دو خطوه گلی خطوه بلی اگر تو فی خطوه بکار بیدی بیتا ایک خطوه اوه یاسه دی بیتا ایک خطوه تو دینه داری یا بسانه داری بسیارا سیه اگر بسیار دا مولاری و قباره گیرای ملیلتر دا بیت هجمارا مولا دا خاص گر بیت و گیوه بسیاره جمارا مولین 500 ملیلتر گیرای H2S آفاره که مولاریوی آ.15 مولاری بید چنده الوره گلی غطابیا ده ملیلتری تحویلی لتری کن ملیلتر 500 دو باش هزار که ده بتداده که بیت لتر مول قانون مولی هرش مولاری ها درکتی قانون مولی بجید مولاری لگدانی لتر فایدن مولاری سوال دوی مویا و هر واسم لگدانی لتری لتر نداید سوال دو بس میا دو باش هزاری گیری میا دو باش هزار گیری میا در هستی بلتری فایدن همشیم دانی نوره بلگدان مولاری بکن لتر لگدانی مولاری دبوما او مولت ویت واوی در که ویت A.A75 مول H2S آفار اوه اگر تدویت مولی بینه داری ریکا چاره بجید اگر بسیار دا مولاری و قباره گیرای دا بیتو گرامن توه دا خاص کر بیتن وکی وی بسیار بارستا اینه یا ایجید وید 2.5 لتر گیراوی مولاریوی یا دا A.A1 مولاریه بارستا مولیجی یا هیدروکسیدی سودیومی دایتا ما گوتی اگر تدوید بارستا تو که بینه داری دوی قانون بکارینی مولاری لگدانی لتر قباره لگدانی بارستا مولی و ایدن الویر مولاری یا دایما هر واسا لتری دایما و هر واسا بارستا مولی یا هیدروکسیدی سودیومی دایما ده لگدان که دوم انجام بگرامی در کویتان یوی توای ریکا پینجی گلی غطابیا ریکا پینجی اگر پرسیار دا مولاری و گرامن توابای دا بی تو قباره گیرای به ملیلتر دا خواست کردی طبعا وری تو بلتری بینه داری باشی لگدانی هزاری بکه ملیلتری بینه داری طبعا مول ده بارسته دا باشی بارستا مولی کن ده بما در کویت ایک مول پشت اینگه گلی قطابیا ده لتری این نداری قانون لتریش مولاریه لتر یکسانه مول سر مولاری فایدن لتر یکسانه ایک مول اویتا در خستیم ایک مول گلی غطابیان ایک مول در خستی شمولی مول بارستل سر بارستا مولیه اگر تو بیا مولی بارسته سر بارستا مولیه بما درکت ایک مول پشتی اینگه قانون لتری اشیاسا مولاری ها درکتی مول دابشی مولاریه و ایدن الوره ایک مول میا در خستی دابشی مولاری کن مولاری چی گلی قطابیات سوال دای ایک مولاری یا ای جی ان او 3 ایک مولاری ها دای دی بوما در کوید ایک لتر دی لگدانی هزاره که دی بوتا در کوید 1000 ملی لتر گلی قطابیا فایدن اف بسیاره یا ریکا پینجه اگر بسیار دا مولاری و گرامن توابای دا بیتان قباره گیرای به ملی لتر وکی وی بسیار دایما یا ای جی ان او 3 مولاری جیا دای گرام جیا دای و هر واسا بارستا مولی دای تو لتر خوبی نداری پاشی لگدانی هزار بکده بوتا بیتا ملی لتر 2017 خولو ایکی گلی غطابیا 2017 خولو ایکی بجد قباره گیرای اینه سیاله کوسه مولاری بیت یه پیدویج بو کار لیکن گل گرامن اینه سیاله اوجی 145.6 گرام بیت چنده و ایدن الوری گلی غطابیا قباره اینه سیال مولاری ها دای و بارسته جیا دای و بارستا مولی جیا دای و اختیارات جید دای نتا الوری قانون لتری اوا گریدای بارسته و بارستا مولی دی اوه بید لتر یکسانه گرام سر مولاری لگدانی بارستا مولی اوه تو دی لتری این داری بحالته که اگر بارسته و بارستا مولی او یاسای دی بکارینی فیدن 145.6 گرامی تو اوه دابشی مولاری که اوجی 3 مول سر لتریه لگدانی بارستا مولی و اینه سی روجی دایتا انجام دیده که 0.83 لتر اختیار دیا جیم بید 2017 خولا دویه گلی غطابیا 2017 خولا دویه بجید بارستا اینه و جید
2.5 لتر یک گیراوی او پوینت او ایک مولاری چند و بارستا مولی جی دایتا و اختیارات جی یه دوینتا ما قانون بارسته یا هی جماعت ما یا گوتی گرام یکسانه مولاری لگدانی لتر لگدانی بارستا مولی ایدن او پوینت او ایک مولاری او یا دایت سوال دا مولاری یا دایت سوال دا لگدانی قباره که اوجید سوال دای و بارستا مولی جی اوجی یا دایت سوال دا اما ده لگدان که دبوته انجام در کوید 1 گرام گل غطابی و 1 گرام 1 برسفت بسیار نه بسیار 2017 خولو دوی او جیان با 1 گرام 2018 خولا 2018 خولا اکید بجید هجمارا ملی لترا هجمارا ملی لترین آوه پید وی چند با آمده که ناگیراوه که او پوینت 171 مولاری که این ایسیال گرامتوی ده بن بارستان مولی جاین ایسیال دایتا و اختیارات جی الف با و جی مودال یه داینتا دین لتری این نداری پاشی دگوانی بوم بلی لتری لتر یکسانه بارستال سر مولاریه لگدانی بارستان مولی اویا سایده ایتاب کارینان اگر بارستان مولی دا بیتتا و ایدن بارستان تو و یا دایت سوالی دا هر واسا مولاری دای و بارستان مولیاری نیسیل دی دو بش که دی که بیت 1 لتر دی فی 1000 کی 1 لتر دی فی 1000 کی دی در که بیت 1000 میلی لتر 1000 میلی لتر گلی قطابیا ایکش انجامت وان اختیاراتانا اوج اختیارا داله بسیار 2019 خولایی که بسیار 2019 خولایی که اد بجید مولاریت یا اوی گراوی چند کش 25.85 گرام یودیدی پوتاسیوم کی آی اد برا که پید وی یا آویدا پیداد بید که گراوی که بدد که قباراوی 0.125 لتر بید بارستان مولی جیا کی آی یا دایتا 166 گرام سر مولی و اختیارات جیه داین اختیارات تویزاری داین ده هنگلی قطابیا دوی قانون بکارینین یا مولاریه او بارستا مولی بتتمت سوالی ده طبعا بارستا مولی هر دو کت سوالی دای اما ده بجین مولاری یکسان گرام گلی قطابیا گرام سر لتری لگدانی بارستا مولی ده اوی یا صاحب کارینی بسیار 2019 خولا ایکید بجید مولاری بینه داری بارسته یادای هر وصالتر یادای و بارستا مولی یادایت و ایدن بارستا دابشی لترا او لتر دایت سوال دا لگدانی بارستا مولی یادایت یا یودید پوتاسیومی ده دابش که ده بوده در که بیت انجام 0.282 مولاری ده اختیار با بیتن بسیار 2020 خولایی که بجید چند گرام Na2SO4 پیدویه با آمده کرنا 705 ملی لتره گیراوی وی بخستیا مولاری جیادای 0.375 مولاری اگر بارستا مولی 142.05 گرام سر مولی بید و اختیارات جی یه دوینه ده طبعا الویره بارستا هر تواوکی تو بینیه داری دی پریکو ویا ساینیه داری گرام یکسان مولاری لگدانی لتر لگدانی بارستا مولی و ایدن الویر مولاری سوال دایما هر واسا لتر ندایمت سوال دا بلکو ملی لتر یادای گلی قطابیا ملی لتر دی دا بشی 1000 کن دی بومد در کویت لتر و دلگدانی بارستا مولی کن بارستا مولی جیادای اما دلگدان که هر سکه ده کوید 40 گرام و 40 گرام طبعا ایکش اختیارات تویزاری بو اوجی اختیارات جیمه گلی قطابیان